بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن تطيعوا الذين كفروا يردوكم على أعقابكم فتنقلبوا خاسرين. بل الله مولاكم وهو خير الناصرين. سنلقي في قلوب الذين كفروا الرعب بما أشركوا بالله ما لم ينزل به سلطانا ومأواهم النار وبئس مثوى الظالمين. ولقد صدقكم الله وعده إذ تحسونهم بإذنه حتى إذا فشلتم وتنازعتم في الأمر وعصيتم من بعد ما أراكم ما تحبون منكم من يريد الدنيا ومنكم من يريد الآخرة ثم صرفكم عنهم ليبتليكم ولقد عفا عنكم والله ذو فضل على المؤمنين. إذ تصعدون ولا تلفون على أحد والرسول يدعوكم في أخراكم فأثابكم غما بغم لكي لا تحزنوا على ما فاتكم ولا ما أصابكم والله خبير بما تعملون. ثم أنزل عليكم من بعد الغم أمنة نعاسا يغشى طائفة منكم وطائفة قد أهمتهم أنفسهم يظنون بالله غير الحق ظن الجاهلية يقولون هل لنا من الأمر من شيء قل إن الأمر كله لله يخفون في أنفسهم ما لا يبدون لك يقولون لو كان لنا من الأمر شيء ما قتلنا هاهنا قل لو كنتم في بيوتكم لبرز الذين كتب عليهم القتل إلى مضاجعهم وليبتلي الله ما في صدوركم وليمحص ما في قلوبكم والله عليم بذات الصدور. إن الذين تولوا منكم يوم التقى الجمعان إنما استزلهم الشيطان ببعض ما كسبوا ولقد عفا الله عنهم إن الله غفور حليم. मज़मून मुसलमान अल्लाह की मदद क्यों कर हासिल कर सकते हैं। मतलब मुसलमानों काफिरों और मुनाफिकों का कहना हरगिज़ न मानो। तुम्हारा मददगार अल्लाह है जो सबसे बेहतरीन मददगार है। मुशरिकीन के दिलों में अज़्म और यकीन की वो क़ुव्वत नहीं हो सकती जिनसे अहले ईमान का दिल मामूर रहता है, जिसका नतीजा ये होता है
کہ کافروں کی جماعت ایمان والوں سے مرعوب ہو جاتی ہے اور ان کا ٹھکانہ دوزخ ہوتا ہے۔ جنگ احد میں بھی اللہ نے حسب وعدہ مسلمانوں کی مدد کی تھی اور وہی غالب تھے، لیکن جب ان میں سے ایک گروہ نے رسول صلی اللہ علیہ وسلم کے حکم کی نافرمانی کی، باہمی اختلافات کیے اور مال کی محبت میں گرفتار ہو گئے، تب کافروں کے مقابلے میں ان کو پسپا کر دیا گیا تاکہ جو کوڑ تمہارے دلوں میں ہے اسے چھانٹ دیا جائے اور تمہاری آزمائش ہو جائے، پھر اللہ نے تمہیں معاف کر دیا۔ اللہ ایمان والوں پر بڑا فضل فرماتا ہے۔